شکر آبادی میهن میکنیم، مهر او با جان برابر میکنیم، با جان و دل ما خدمتش، پیروی با کار سرور میکنیم. وطن مادر چو جانی از برایم، سرود مهر پاکت را سرایم، بگیرم گرد خاکت را به مژگان، صفای گوهر چشمان فزایم. سلام و درودی به پایان نیسارتان باد دوستان و مهمانان گرامی قدر. قدوم مبارک هر یک شما را بر این تالار کاخ فرهنگ خیر مقدم، نور دیده و تاج بر سر میگوییم. با مقصد دریافت استعدادهای نوی ساحه صنعت، رشد منبعده ملکه و مهارت کسبی آنها، بلند برداشتن مقام و مهارت کسبی، تقویت بخشیدن و کسبیت بلند هنر اجرا کنندگی و ایجاد اثرهای نوی موسیقی، دریافت بهترین نمونه‌های آهنگ و سرودهای ترنمگری دستاوردهای زمان استقلالیت دولتی، سهم پرزیدنت جمهوری تاجیکستان در اعمار دولتداری نوین تاجیکان و ترغیب و تشویق عنعنه‌های ارزشمند ملی و میراث پرغناوت نیاگان برگزار می‌گردد. دوستان عزیز، این لحظه هیئت اکمون را برایتان معرفی می‌نماییم. عبدالله‌زاده علویدین، سردار ریاست فرهنگ مقامات اجرایی حاکمیت دولتی ولایت ختلان، هنرپیشه خلقی تاجیکستان. قاسمزاده شیرعلی، رئیس اتفاق کمپوزیتوران تاجیکستان در ولایت ختلان. محمد امینوف جمعخان، مدیر دفتر متدی مکتب‌های صنعت و موسیقی نزد ریاست فرهنگ ولایت ختلان. رضایف محمد، رهبر مرکز علمی متدی نزد ریاست فرهنگ ولایت ختلان، اعلاچی فرهنگ جمهوری تاجیکستان. معاون رئیس شهر باختر محترمه عبدالنظرزاده شایسته. به همتان فراغت خوش و خاطرمان را تمنا داریم.
چشمهایت نقرفامو دشت و صحرایت بزید چشمهایت نقرفامو دشت و صحرایت بزید دین را با دامانی کوه سبز از آرد وطن دل را با دامانی کوه سبز از آرد وطن شکست از کلایی کوه کمر شاهی را در وصف تو سر و غزل ها گفتن من نویسم داستان در دفتری اهلی بشر وحدت آباد است این خو که کهن مشتاق داد صلح باشد بر دلی هر دردمند چون دوا صلح باشد بر دلی هر دردمند چون دوا تاجیکستان جان منه کشوری زیبای من بر مشامم از بهارت ای وطن بوی گل می آید از گلزاری تو بر مشامم از بهارت ای وطن هستی تو هستی من بوده است تاجیکستان است تو یمن تو زیمن هستی تو هستی من بوده است تاجیکستان است تو یمن تو زیمن با بهاری گل پیشانت عاشقم من با آن گل دخترانت عاشقم با بهاری گل پیشانت عاشقم من با آن گل دخترانت عاشقم تاجیکستان است تو یمن تو زیمن با خروشی رودهایت زنده ام تاجیکستان است تو یمن تو زیمن با خروشی رودهایت زنده ام
خیزد از سر هر سنگی تو رنگ گل بگریفت باغ ننگی تو لاله خیزد از سر هر سنگی تو رنگ گل بگریفت باغ ننگی تو بشنوم از هر طرف آهنگی تو تاجیکستان است و یمن تو زیمن بشنوم از هر طرف آهنگی تو تاجیکستان است و یمن تو زیمن با بهار گل پیشانت عاشقم من با آن گل دخترانت عاشقم با بهار گل پیشانت عاشقم من با آن گل دخترانت عاشقم تاجیکستان است و یمن تو زیمن با خروشی رودهایت زنده ام تاجیکستان است و یمن تو زیمن با خروشی رودهایت زنده ام رشته جانم بود پیوند تو هر کجا باشم خیالم بند تو رشته جانم بود پیوند تو هر کجا باشم خیالم بند تو کمترینم کمترین فرزند تو تاجیکستان است و یمن تو زیمن کمترینم کمترین فرزند تو تاجیکستان است و یمن تو زیمن با بهار گل پیشانت عاشقم من با آن گل دخترانت عاشقم با بهار گل پیشانت عاشقم من با آن گل دخترانت عاشقم تاجیکستان است و یمن تو زیمن با خروشی رودهایت زنده ام تاجیکستان است و یمن تو زیمن با خروشی رودهایت زنده ام با خروشی رودهایت زنده ام بروی خار پروردی زهی سول بحری مردم آوردی زهی کی نمیرا هوش کرد از خاطرت داری آینی جوان مردی زهی داری آینی جوان مردی زهی اقبال صلح و وحدت است تاجیکستان را دیگر کردی زهی در جسارت در سیاست بی‌نظیر بر همه میدان ظفر کردی زهی بر همه میدان ظفر کردی زهی ساحل برآوردی زهی در رعیت پروری مثلی تو نیست بر همه همراز و همدردی زهی بر همه همراز و همدردی زهی پایه اقبال صلح و وحدت است تاجیکستان را دیگر کردی زهی در جسارت در سیاست بی‌نظیر بر همه میدان ظفر کردی زهی بر همه میدان ظفر کردی زهی
شه جایزه یگانه من وطن است شاهنامه پرفسانه من وطن است شه جایزه یگانه من وطن است شاهنامه پرفسانه من وطن است در باغ جهان هزار و یک گل روید صد برگ پر از جوانه من وطن است در باغ جهان هزار و یک گل روید صد برگ پر از جوانه من وطن است یک لحظه نشد که از برش دور روم باشانه جاویدانه من وطن است یک لحظه نشد که از برش دور روم باشانه جاویدانه من وطن است مضمون سرود و شعر من مهر و وفاست شعری تر و شاعرانه من وطن است مضمون سرود و شعر من مهر و وفاست شعری تر و شاعرانه من وطن است به نام وطن نه نام دارم نه نشان شان و شرف و نشانه من وطن است به نام وطن نه نام دارم نه نشان شان و شرف و نشانه من وطن است با گیمن و نشان و پرچمش می نازم عالم عالم خیزانه من وطن است شه جایزه یگانه من وطن است شاهنامه پرفسانه من وطن است در باغ جهان هزار و یک گل روید صد برگ پر از جوانه من وطن است در باغ جهان هزار و یک گل روید صد برگ پر از جوانه من وطن است صد برگ پر از جوانه من وطن است
ассалому алайкум дӯстони азиз, ҳозирини гиромӣ. чуноне ки мо шумо иттилоъ дорем, бо мақсади иҷрои амри асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муаззами миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар сартосари мамлакат озмуни ҷумҳуриявии тоҷикистон ватани азизи ман доир гашта истодааст, ки имрӯзҳо дар сатҳи шаҳру ноҳияҳои вилояти хатлон ин озмун доир гашт ва мо ҳайати ҳакамон аз озмуни ҷумҳуриявии тоҷикистон ватани азизи ман шаҳри бохтар дидан намудем ва беҳтарин соҳиби истеъдодҳое ки дар ин ҷо ҳунарнамоӣ карданд, ҳайати ҳакамон ба хулосае омаданд ки ғолибонро ба даври вилоятӣ ба тариқи зайл муайян ва пешбарӣ намуданд, ки дар ин ҷо гуфта мегзарам. жанри анъанавӣ Сафарзода Нозанин Таваккалов Шафоатхон, жанри эстрадӣ Обидов Маҳмадзариф. номинесияи навозандагӣ жанри анъанавӣ Эшмирзоев Зайнулобидин, Муҳаммади Ғоибназар, жанри эстрадӣ Лоиқи Шералӣ. ана ҳамин шахсое ки имрӯз аз тарафи ҳайати ҳакамон ғолиб дониста шуд ва ба даври вилоятӣ пешбарӣ гардиданд, дар ин ҷо гуфта гузаштам. ба инҳо гуфтанӣ ҳастам ки бо то ба даври вилоятӣ ин озмун муайян шудан тайёрӣ хуб бинанд, дар сатҳи вилоят ҳам даври вилоятӣ ҳам бо як сатҳи баланд иштирок намоянд ва ба даври ҷумҳуриявӣ рохат бигиранд. ташаккури зиёд.